السلام علیکم سڄݨو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ساݙے نال دا واہگہ بارڈر نی، لاہور دے نال جیڑھا لڳدے، او جیڑھے ہمسائے ہن نا انڈیا والے، انہاں نے پاݨی دے وچ، یعنی پاݨی دے تلے چلݨ والی ٹرین بݨا گھدی ہے۔ تے اساں 2026 اچ پتہ ہی کیا پچھدے ہیں ہک ٻئے کولوں، سݨا تیݙے اٹے والی لسٹ ناں آئے کائنی آیا، تیکوں اٹا ملسی کائنا ملسی۔ تے اڄ میں ݙیہدا ٻیٹھا ویڈیو، بنگلہ دیش جیڑھا ساݙے کنے مطلب علیحدہ تھی ڳئے۔ میرے خیال ہے اوندی خوش قسمتی ہے کہ او علیحدہ تھی ڳئے۔ اڄ او ترقی کر ڳئے۔ 1970 اچ پاکستان یعنی 71 اچ علیحدہ تھی ڳیا۔ اساں اتھاں ہی کھڑے ہیں۔ پتہ نہیں ساکوں حکمران ٹھیک نہیں ملے یا اساں آپ، او ساݙی کوئی دماغ کم نہیں کریندا، عقل کم نہیں کریندا، ساݙی کیا ڳالھ ہے؟ حکمران او حساب تے نہیں بݨے کھڑا، جیں جیں عوام دے اونویں جے حکمران۔ تے نال نال تہاکوں میں اے ݙسیندا ڄلاں جو دنیا اتنا ترقی کر ڳئی، انفارمیشن ٹیکنالوجی، جیکوں اساں I T آہدے ہیں، اودے وچ ہک نواں ایپ آئے، آئے تے پہلے دے، اوکوں اساں اڄ کل انسٹال کروں، پلے سٹور توں انسٹال کر سڳدے ہیں۔ اوندا ناں ہے chat G P T, chat G P T. اساں انہیں کولوں ٻول دے سوال کر سڳدے ہیں، بھئی ہاں، پاکستان دا مطلب کیا ہے؟ پاکستان دے دارالحکومت دا ناں کیا ہے؟ یا خود اپݨے ناں دا مطلب، بلال دا مطلب کیا ہے؟ کوئی وی سوال، سائنس دے متعلق سوال کرو، انفارمیشن ٹیکنالوجی دے متعلق سوال کرو، او تہاکوں ݙسا ݙیسی۔ تے لہذا اتھوں تساں آسانی نال سکھ سڳدے ہو۔ تے میاں کجھ میرے چینل کوں تے میرے کوئی اکاؤنٹ کوں فالو تے سبسکرائب وی، لائک he ماریا، خدا دا ناں منو، کجھ نہیں تھیندا تہاکوں، نہیں وے ڳلدے۔